زندگي سهڻي نموني سان گذارڻي اٿو نه ته سڀ کان پهريون انهن ماڻهن کي برداشت ڪيو جيڪي توهان کي ڏٺا به نٿا ڪن ۽ صبر ڪيو جيڪي توهان کي تڪليف ٿا ڏين. يقين رکو نه توهان جي زندگي معنيٰ سڪون واري گذرندي. باقي جن کي توهان ڏسي به پنهنجا اندر ساڙيندو اهو انهن کي فرق نه پوندو. توهان اڃا انهن جي آڏو ڪجهه ٿيو، ڪجهه پاڻ کي مٿي ڪيو. اهو ڪيئن مٿي ٿيندو؟ توهان انهن ماڻهن کي برداشت ڪيو جيڪي توهان کي اذيتون ٿا ڏين، توهان کي تڪليفون ٿا ڏين. توهان برداشت ڪيو. هن مهل توهان کي من گهڻي ڄڻ تڪليف محسوس ٿيندي پر بعد ۾ ان تڪليف جي رزلٽ ايڏي ڀلي ايندي اٿو، ايڏي ڀلي ايندي اٿو، خدا جو قسم مان غلط ڳالهه نٿو ڪيان، توهان عمل ڪيو ان تي ڪري ڏسو ۽ توهان پاڻ ان جي مون کي دعا ضرور ڏيندا. توهان اڄ کان وٺي هڪڙو پاڻ کي من يقين ڏيارايو ته مون کي پنهنجي لائيف چينج ڪرڻي آهي. توهان جي گهر ۾ ڏس نه توهان جي گهر جا ڀاتي توهان سان صحيح نه هلن نه برداشت ڪر. اگر توهان جي وائيف آ توهان سان من هڪڙو سٺو نه ٿي هلي نه برداشت ڪر. اگر توهان جو شوهر من مڙس آ توهان جو نه توهان کي اذيت ۽ تڪليف ٿو ڏي نه برداشت ڪر. ڪنهن جي هن هن جي چوڻ تي اچي ڪري پاڻ کي تباهه نه ڪج. ڇو ٻين ماڻهن جو ڪم ڇاهي؟ هن ٻنهين کي وڙهائڻ، هنن کي وڙهايون، هنن کي اذيتيون ڏيون، هنن کي تڪليفون ڏيون. سون مان هڪ ٻه ٽي ماڻهو اهڙا هوندؤ جيڪي توهان کي سٺي ڳالهيون ڏيندا، توهان کي سٺي هدايتون ڏيندا ۽ يقين رکو نه انهن ماڻهن سان ته واسطا ڪڏهن به نه رکجو جيڪي توهان کي ٻين جي لاء برو ڪري ڏسن. ڇو؟ جيڪي اڄ توهان کي ٻين جي لاء برو ڪري ڏسن ٿا نه اهي سڀاڻي توهان کي به برو ڪندا. توهان کي به اهي برو ڪندا، توهان کي انهن کان وڌڪ من ٻئي هنڌ ۾ توهان جي ائين برائي ڪندا جو يقين رکو نه توهان پاڻ پنهنجي وات ۾ آڱريون وجهندؤ ته يار اهي انسان به ائين نڪتا. ڇو ماڻهن جي چهرن تي چهرا چڙهيل اٿو، ماڻهن جا چهرا سڃاڻيو. جنهن جو معصوم چهرو ڏسو نه ته سمجهو اهو بيٺل پاڻي آ. جنهن جو معصوم چهرو ڏسو نه ته سمجهجو ته اهو بيٺل پاڻي آ. اهو عالي توهان کي نقصان نه ڏيندو. اهو نقصان ان وقت ۾ ڏيندو جنهن وقت ۾ هي برداشت نه ڪندا ۽ پوء شعليون جيئن سمندر جي شعليون هونديون نه پوء پنهنجي اهي لهر به ڏيکاريندا اٿو. اهي عالي بيٺل پاڻي اٿو، چپ اٿو، خاموش اٿو، انهن کان خوف ڪيو، انهن کان ڊڄو، انهن کان من پاسو ڪيو. معصوم چهرا ڏسي اڃا انهن سان واسطا نه وڌائيندا ڪيو. ياد رکو رت جا ڳوڙها به اهي ئي روئاريندا اٿو جن کي توهان معصوم سمجهي جن جي توهان هيٺيائي ڪندا آهيو انهن جو پاسو وٺندا آهيو. جيڪو معصوم چهرو هوندو آهي نه جيڪو حقي معصوم چهرو جيڪو توهان کي ڪڏهن به نقصان نه ڏئي ان جي چهري تي مسڪراهٽ ضرور هوندئي ان جي مسڪراهٽ ئي توهان کي گواهي ڏيندي ته مان ڪڏهن به توهان کي نقصان نه ڏيندومانو. ڇو؟ اهو مسڪراهٽ وارو انسان، معصوم چهري وارو انسان توهان کي واضح ڪري ٿو ٻڌائي ته ان جي چهري تي مسڪراهٽ آهي نه ته اهو واضح ڪري توهان کي ٻڌائي ٿو ته مان توهان کي ڏيندم نه ته پر توهان کي ڏکائيندم به نه، نه مان توهان کان وٺندم. اهو توهان کي واضح ڪري ٿو ٻڌائي. هڪڙو سنڌي ۾ پهاڪو آهي نه، ڏي نه ته ڏکائي به نه. ان جو مثال به اهو ئي اٿو، جيڪو معصوم چهرو ڏسو نه ان جي چهري تي مسڪراهٽ هجي. ڪڏهن به توهان کي اهو شخص نقصان نه ڏيندو، مان دعويٰ سان ٿو چوان، اڄ نالو کڻي پين پني تي لکي ڇڏ جو ڪو ليڪچر تنهنجي فائدي ۾ نه وڃي مون کي ڇو چئجي ها. برداشت ڪيو انهن ماڻهن کي جيڪي توهان کي ڏٺا به نٿا وڻن. پاڻ کي اندر جو معنيٰ اندر ۾ تڪليفون نه ڏيو، اذيتون نه ڏيو پاڻ کي ته يار هن مون سان هيئن ڪيو، هن مون سان هيئن ڪيو. پاڙي وارا هجن کڻي ڪير به هجن، پنهنجي گهر جا ڀاتي هجن، سڳو ڀاء هجئي، سڳي ڀيڻ هجئي يا زال هجئي. جا مڙس هجيو پر ياد رکو جيستاڻي انهن کي برداشت نه ڪندؤ ته پيا اذيت ۾ رهندؤ. برداشت ڪندؤ نه اها اذيت کائو، اها تڪليف کائو پر وقت ان جي رزلٽ اهڙي صاف ڏيندو اٿو جو باقاعدي الله جي آڏو ويهي ڪري به شڪر الحمدلله جا آواز ڏيندا آهيو. ياد رکو وقت سدائين هڪ جهڙو نه هوندو اٿو. اڄ ڏکيو وقت اٿو ته ائين سمجهو ته رب پاڪ سکيو وقت ضرور به ڏيندو شو ڏکن پويان سک به اٿئي. ڏکن کان بعد ۾ سک به اٿئي پر يقين رک اي بي يقينا انسان خدا جو قسم بي يقين انسان ڪڏهن به پنهنجي ڏکن مان نه نڪرندو. شو ته ان کي يقين ئي ناهي. رات ٿيندي رات جي اذيت ۾ ويندو. من سڪون تباهه هوندس، بيچيني بيچيني هوندس. يقين وارن جي منزل به آسان اٿو. جزاڪ الله خير. مع.